السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، ای ویڈیو تہا من شمارا سرپدی دیاں عظیم بلوچ ءِ نوکیں سوت ءِ سرا۔ گلیں چاروکاں، عظیم بلوچ ءِ نوکیں سوت ءِ سرا شمارا سرپدی دیاں۔ چہ تو پیسر وانے نمیرانیں مبارک قاضی ءِ یک غزلے۔ قاضی صاحب گوشی کہ باریں پادین کہی، باریں کجا وپتگ اتاں، تو بٹوہینتیں منارا من پدا وپتگ اتاں۔ من کہ تحقیق بزانتیں ہمے راہا تو گوزئے، سنگے سرجاہ کتگ ءَ راہ ءِ سرا وپتگ اتاں۔ دیمترا چو اے وڑا ایں کہ چو مبیتیں کہ تئی بالاد منا آس بداں، چو مبیتیں کہ تئی بالاد منا آس بداں، گوں تو من ہور ببوتیناں جدا وپتگ اتاں۔ تو منا چسکو ہیالاں دگہ دنیا ءَ رسیں، من و اشکافگیں کئیری ءِ بنا وپتگ اتاں۔ بانگ پہ بانگ کروساں منا سوکیگ کتا، بانگ پہ بانگا کروساں منا سوکیگ کتا، قاضیا شعر بگوشتیں من پدا وپتگ اتاں۔ باریں پادین کہی، باریں کجا وپتگ اتاں، تو بٹوہینتیں منارا من پدا وپتگ اتاں۔ گلیں چاروکاں، عظیم بلوچ ءِ نوکیں سوت ءِ بند چو اے وڑا کہ اے لیب تماشا زرئیگ ایں۔ اور اشی ءِ شاعر ایں جے کے جلالی، میوزک سرا کار کتگ حسنین شوہاز ءَ، ردم سرا لالا عثمان ءَ، بینجو سرا بیزن بیزنجو ءَ، ریکارڈنگ بوتگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی ءَ، مکسنگ کتگ استاد حفیظ بلوچ ءَ۔ گلیں چاروکاں، عظیم بلوچ ءِ اے سوت ءَ الم گوش بداریں، جوانیں سوتے بی۔ اے لیب تماشا زرئیگ ایں۔ عظیم بلوچ ءِ جند ءِ آپشنل چینل ءَ نوکیں سال ءِ وشیاں گوں ریلیز بی۔ ہمیش ات مرچی مئے ویڈیو۔ ہر کجا ایں وش وشحال باتیں، وشیاں نود شمے سرا ساحل ساچان باتاں۔ اللہ۔